وش اتکے مڑاداریں چاروکاں۔ مڑاداریں چاروکاں، ہر جاگہ ءَ خوش بات ئے، آباد بات ئے، وشیانی منگیراں بات ئے۔ مئے جہد، مئے کوشش ہر وہد ہمیش انت کہ ما جوانیں ازمکار و جوانیں مردم شمئے دیما بیاران و پیش بکناں۔ انچو کہ خاران ءِ توکا یک زندہ دلیں جوانے استیں، آرا وتی ازمکار، وتی فنکار، وتی شاعر جوانیں وڑیا دوست باں۔ اگاں ہر وہدا یک ازمکارے خاران ءِ توکا بیت و آ الم رو آئی ءِ گونا ملاقات کنت و کاریتی وتی مہمان جاہا آرا شریں عزت و شرپے بخشیت۔ بزاں آ وحید جشن انت کہ یک جوانیں انسانے مرچی مئے دیوان ءِ توکا ساڑی انت و آرا ما خاران ءِ بابت ءَ چیزے جست کنین و وتی ہما کہ ہمے ازمکار استاں مئے بلوچی زبان ءِ آہانی بابت ءَ چیزے جست کنین کہ آرا چہ وڑا مہر و دوستی گوں وتی زبان ءَ، گوں وتی ازمکاراں، گوں وتی شاعراں، گوں وتی گشندہاں است انت۔ وحید، ترا وتی دیوان ءِ توکا وش اتک گوشیں۔ وشنام بات واجہ رحمت غلام صاحب۔ واجہ درساں چہ پیسر تئی لک منت وار کہ تو مارا ادا لوٹائینتا، وتی مہمان جاہ ءِ توکا عزت و شرپ مارا گوں مئے سنگتاں بخشاتا و گوں وتی لوگ ءِ گونڈواں اتکگ و مئے گونا مئے دیدار کنگ ءَ، تئی لک منت وار۔ و درساں چہ پیسر ما ترا جست کنیں، تئی ہما ڈیھ ءِ، تئی ہند ءِ خاران، آئی ءِ بابت ءَ جست کنیں کہ خاران چونیں جاگہے و خاران ءِ توکا چے چے است کہ تاکہ مئے ہما چاروک آئی ءَ بزاناں کہ واقعی مئے علاقہ یک خارانے استیں، آئی ءِ توکا اے وڑیں مردماں و آئی ءِ توکا تاریخی اے چیز استاں و آئی ءِ توکا مردم کار روزگار اے کناں و آئی ءِ توکا ادب دوست ہچو استاں۔ درستاں چہ پیش ما شمارا وتی ادا غریب خانہ ءَ وشات گوشیں و شما مارا اے عزت و شرف بخشات و مئے وڑیں ناچیزیں مردماں کہ سجیں راجا پیش دارگے و ما انکسیں بلائیں مردم نہ ایں اور بلے مئے خاران انچیں جاگہے تو منا ظاہر دوست بی کہ ما ہمدا پیدا بوتگوں، ہمدا نشتگوں و ہمدا گشتگوں، ہمدا منا مال چہ زانی کہ خاران باز منا دوست بی اور منا دنیا تا اولی گس جاگہ خاران کہ منا دوست بی۔ تو خاران پسماندیں جاگہے و غریب ملک امنیں جاگہے۔ ادا گیشتر معلوم کو زمینداری کاشتکاری کنگ ءَ و زمینداری بورنگ نا مطلب فصل کار ادا مطلب گیشتر ادا زمینداری و دکانداری کار روزگاری ادا گوتی مشغول انت۔ اچھا، ادا زمینداری چی بی، ادا چی گیشتر مردم کشن؟ ادا گیش جگر دان بی گلہ و پیماز بیت ادا، کرپاس پٹی بیت ادا، و زیرہ و پیماز بیت ادا، و لوش و کوٹگ و انچیں چیز ادا بلا بلیں زمیناں دشتاں ڈگاراں کپتگاں۔ و ادا مطلب اور بیت آپ کہ یک کسے بورنگ جتا، گیشتر ہمے کار بیگ۔ اچھا، خاران ءِ توکا تاریخی چیز کجام است کہ آ ہسٹری ءِ توکا است تو انگا زانگ نہ؟ خاران واجہ چون بچارے وت کہ ریاستی جاگہ بوتا و نواب، خاران ءِ قلعہ است ہمدا و تے واجہ کہ نواب آزاد خان ءِ و ریاستی جاگہ بوتا۔ خاران چون وت یک اسٹیٹ۔ اچھا، اے یک، باقی ایشی چہ باوجود دگہ کجام نامی چیز است چونکہ ما اشکتا شریں مسجد است، ایشانی بابت جی واجہ، ادا اسپتال ہم شیخ زادہ داتا، ادا شریں وڑے آئی تا ڈاکٹر ہستن و دنیا سہولت ہستن۔ اور دگہ کہ اسپتال ہست چمی، چونکہ ایشا ایران ادا مردم کایاں، کوئٹہ چہ کایاں، جیسے کہ پنجگور چہ اتکگاں ادا علاج چم آپریشن واسطہ، کوئٹہ چہ اتکگاں ہمدا ڈاکٹر آزاد خان نشتہ ہمدا، کراچی ڈاکٹر باز شریں ڈاکٹر و شریں علاج کنگے ہمدا۔ و باقی دگہ شیخ زاہدہ مسجد بھی بنائینتہ ادا، مسجد شریف بلائیں۔ و دگہ انچیں انچ کار ہستاں کہ مسجد شریف نواب قلعہ وقتا بنتا، عام تاریخی جاگہ، ہما تاریخ وقتا کہ بنتا۔ و انشاءاللہ ما شمارا اودا برن پیش دارن شمارا کہ چو چون جاگہ است ادا۔ اچھا، بازار توکا مارکیٹ چونے چونے است، یعنی کہ کجام نام ءِ سرا مارکیٹ زانگ بہ گیشتر نے؟ ادے مارکیٹ واجہ باز ہستیں، بلے یک مارکیٹ سک مشہوریں جنت بازار ءَ گوشگ بوگ ءَ اودا۔ مطلب جن آدم رواں اودا سامان گرنت و زورنت و مطلب دگہ مارکیٹ ہم بازاں، امبل مارکیٹ ہستیں، ہم حاجی ہاشم مارکیٹ ہستیں، لیکن اے نہ گیشتر مشہور ہے کہ خاران ہر کہ برو یک کہ بیت ہیں کہ بھئی لازم گوشی بھئی مارا جنت مارکیٹ روگی تو جنت بازار مارا راؤنڈ جنگی۔ اگاں ڈنا چہ اگاں مردم بہ خاران کہ ہما شپا شما رہائش کے چیزی گڑا اے وڑے رہائش ہوٹل ادا است؟ رہائش ہوٹل واجہ سرا نہ بوتا، نوں ہستیں کہ البدر ہوٹل ہستیں، باز شر ہوٹلے اور آئی صاف ستھرائیں ماحولے و باز شریں ہوٹلے انوں در اتکا و بازار شہر توکا انت جی۔ اچھا، ادا دگہ ڈنی مردم شمئے خاران توکا کاروبار کنگا یا کہ شمئے وتی جندے خاران مردم؟ جی ہو، ڈنی مردم باز ہست ادا خاران کاروبار کنگا۔ ڈنی مردم واجہ کوئٹہ ءَ ہستاں۔ مطلب بلوچستان ءِ کونہ کونہ جاگہ ہستاں، کسے زمینداری، کسے دگہ انچیں پرچونے سامان یا دگہ ہر مکینک ءِ حساب ءَ بگوشے یا صورت ءَ یا کہ دگہ کارے بگوشے، مطلب ہستاں ڈنے مردم۔ ایوک چونا اے خاران تا ایوک کمبرانی اور دگہ قوم است ذہن ءَ نیاگا، لیکن ایوک ہما قوم تا ٹوٹل ڈنے قوم خاران ہے۔ اچھا، ڈنے۔ ڈنے گنجن۔ اچھا، شمئے خاران توکا شاعر جوانے جوانے ہستے، کئی زیاں؟ چون واجہ باز شاعر ہستن خاران شہر توکا، چون خاران اگر زانگ بوگا شمئے شاعر و ادیبان ناما، تو اے ٹائم تا بازیں گوشندہ ہستن، شر گوشن، لیکن مرچی باندا کہ لیاقت عابد ہیں، عنایت گل ہیں، و نبی بخش دلبر ہیں، دگہ کسان سالے مئے دوست براس ہے علی بلوچ، منا گیشتر آ دوست بی، ما آئی گوش داراں، چون درستاں گوش داراں۔ اور عارف بلوچ مئی وہ پسندیدہ گلوکار ہیں، ما و شما کسانی آرا گوش دارے گا، و انگا گوش داراں۔ اچھا، تو عارف بلوچ ءِ گونا سک باز نزدیک ئے و ما تئی گاڑی ءَ سوار بوتیں کہ تئی ہما گاڑی MP3 ءِ دپا، میموری دپا، اگاں آرا 1000 گانا ما، 2000 گانا ما، درو استاد عارف بلوچ ءِ گاں۔ تو عارف بلوچ ءِ توکا یعنی کہ چی تو محسوس کتا و آئی ءَ تو انچو نزیک وترا کتا و آئی ءَ گوش دارگا ئے؟ ما واجہ عارف بلوچ ءَ سرپداں کہ عارف بلوچ کہ بلوچی زبان ءَ باز دیما برگ ءَ اور من بلوچی گپاں ہوں کہ من ہم شاعر بلوچ واجہ۔ من ذات ءَ منی جند چون پٹھانی، من خیشکی ہم بڑے چاں۔ تو من اگہ بلوچی سکتا و بلوچی زاناں چار گپ تو استاد عارف ءِ بدولت ءَ۔ چیا کہ استاد عارف شوہاز صاحب ءَ گوشگ ءَ۔ شوہاز صاحب ہما ادیب بوتا، شوہاز صاحب ماہ رنگ و شر رنگ کدی نہ نازینتا۔ شوہاز صاحب وتی گڑا بلوچستان نازینتا، وتی جر، وتی دار، و وتی مادر نازینتا۔ تو اے واسطہ ما استاد عارف ءَ چہ باز متاثر آں اور پدا استاد عارف شوہاز صاحب ءِ گانا گوشگ ءَ تو من شوہاز صاحب ءِ باز بلائیں فین آں و شوہاز صاحب واجہ عارف بلوچ دوست بوگ ءَ و ما انکا نزدیک آں و مئے بلائیں سنگت ءَ، ما انکا لائق نہ اوں، ما نا جگہ سر نہ اوں کہ ما نا فخر ایں کہ من استاد عارف ءِ وڑیں مردمے نزدیکیں مردمے و منی دعا سلام و منی سنگتی منی است۔ اچھا، تو بلوچی فلم چارے و دوست دارے؟ جی ہو، بالکل۔ بلوچی ہر فلم ہر چوڑیں بہ، ما گیشتر ما گوش داراں بلوچی، ما مئے لوگے تا ہم بلوچی چاراں و منی موبائل توکا ہم بلوچی، ما منی جند خاص کر من سک بلوچ دوستیں مردم آں۔ ما گوش داراں بلوچی، فلم بلوچی، گانا گوش داراں ہم بلوچی اور کہ است منی جند ہم یک دو فلمان تا کار کرتا و ما وت کسمان کاریں کسانیں۔ آنکسیں بلائیں نامے نہ، لیکن انچو وتی ٹائم پاسی واسطہ و کسے راج واسطہ کسے دوست بداری گڑا یک دو فلم من کار کرتا و۔ اچھا، آ کجام فلم بوتا کہ ترا سک دوست بوتا چارتا؟ بلوچی فلم انت واجہ منا شما یک فلم انو گیا تا، اے منا لشو، اے منا سک دوست بوتا، من چارتا و مئے علاقہ بھی سک چلتا۔ و تئ واجہ کار منا یک من بالاچ فلم من سک دوست کرتا و چارتا، بالاچ و سرفراز گن چونا و بلوچستان ہوٹل فلم منا سک دوست بوتا من چارتا، آستینی دوزا واجہ من چارتا و منا سک دوست بوتا۔ و دگہ یک فلم ہستیں بلوچی منی پتا برات نیستیں۔ آ من چارتا و منا سک دوست بوتا۔ شمئے انچیں چیزے فلم ہستاں، نام منی ذہنا نیاگا، لیکن ما چارتا و مرا دوست بوتگ۔ واجہ تو یک شریں مثال ادب دوستیں مردمے ئے، ترا وتی زبان، وتی بلوچ شریں وڑے دوست باں۔ تو اے ازمکارانی توکا چی خاصیت گندے و تو آہانی گونا زیادہ نزدیکی کنے، جیسا کہ ما بوتگاں تو مئے فلم چارتگاں، مئے گونا رابطہ کتگ، مرچی تاکہ ما تئی ادا لوگا سریں تو مارا لوٹائینتا و دعوت داتا۔ ترا یعنی کہ چی مہر و محبت چون ایشانی گونا استیں؟ من واجہ مہر و محبت گوں ایشاں اے وجہ استیں کہ منی زبان ءَ گوشگ ءَ اور منی زبان ءَ دیما برگ ءَ۔ تو ما فخر محسوس کناں کہ پیشا ما لوکل ءَ سوار بوتگاں و گاڑی ءَ سوار بوتگاں، مئے سوران گانے بھی چلتا یا کہ دنچ ڈرامے بوتا، اردو والا بوتگاں، گانا و پٹھانی بوتگاں۔ تو مرچی باندا کہ است ما بلوچی گوشدارگ بوگاں، بلوچی زانگ بوگاں، مئے لوگ توکا کسے چاری فلم ہم بلوچی۔ تو من جند بلوچ دوست مردمے، تو ما مئے وان را یکے۔ تو ما وان ایش دوست داراں کہ بلوچ زبان ءَ دیما براگاں، مئے قوم ءَ دیما براگاں، بلوچ راج واسطہ یک پیغامے، یک میسجے دیگاں۔ تو ای وجہ منا بلوچ قوم، بلوچ راج دوست بیگاں، بلوچ ازمکار دوست بیگاں۔ اچھا، واجہ تئی لک منتوار کہ تو مارا وتی قیمتی وہدا چہ وہد دات و چار گپ مئے گلیں چاروکاں مارا گوشت۔ مئے پروگرام وتی ہلاسی نیمگا روگا، گڈ سرا تو مئے چاروکاں چی پیغام دیگ لوٹے؟ ما واجہ انکسیں بلائیں زانتکارے نہ کہ ما پیغام دیاں، ما صرف منی پیغام ہمیشے کہ بلوچ بلوچی گوش داراں، بلوچی بواناں، بلوچی بزاناں اور بلوچی زبانا دیما برگ کوشش کناں۔ گلیں چاروکاں، اش ات مرچی مئے مہمان وحید جشن۔ ما بایدیں ہر بلوچ وحید جشن ءِ وڑیں سوچ و پکر بداریں، وتی ازمکاراں دوست بداریں، وتی گشندہ، وتی شاعراں دوست بداریں و آہانی خدمت ءَ بکنیں۔ وحید جشن خاران ءِ نندوکے و مئے بلوچی ازمکارانی انچو عزت و احترام کنت کہ بے حساب۔ مرچی اگاں ما خاران ءِ وڑیں جاگہے اتکگیں و مارا خاران ءِ وڑیں جاگہے ءَ شریں وڑے ءَ عزت و احترام ملگا ایں، بزاں چہ بدولت وحید جشن ءَ چی۔ بایدیں شما ہمے وڑیں سوچ بدارے، وتی ازمکاراں دوست بدارے۔ گوں ہمے دوئیں دانکاں من ءَ رحمت غلام ءَ اجازت بدیئے۔ مئے کیمرہ مین نور حسین کمال ءِ ہمراہی ءَ سلامت باتے۔